عمر سعد دستور وئردی: «لشکر، یول وئرین. بو علی اوغلو ابوالفضلدیر.» مرحوم منزوی‌نین ایکی بندی وار بورادا، دونیایا دَیر. دئدیلر: «خار ایدیم فوری فراتین یولونو.» دئدیلر: «خالی ایدیم فوری فراتین یولونو، بو گرک سو آپارا خیمه‌لره.» یئتیشدی نهر علقمه، پرچمین ووردو یئره. یعنی فرات اولدو بیزیم. اوندا گؤردولر رقیه قاچا-قاچا گلدی ربابین خیمه‌سینه، ننه‌مه چرخی آل الیوه. آی الله! ننه‌مه چرخی آل الیوه، بو دعا ائله، بو دعا ائله. سیز بیر زهرا، بو معجر صاحیبلری یاددان چیخارمایین. مین امیدله ائودن چیخاندا دردین گؤتوروب گلیب ابوالفضل یازینا. اما آند اولا زهرایا، مجلس گردانلیق اوچون دئمه‌یم، اوشاغین کؤینه‌یی منیم اوره‌ییمی یاندیریب ها. یاندیم الله، یاندیم الله، یاندیم الله، یاندیم الله، یاندیم الله. آی ابوالفضل، آی ابوالفضل، آی ابوالفضل، آی ابوالفضل. مشکین دولدوردو سویلا. یولون نخلستانیدن سالدی. بلکه حسینین بالالارینا سویو تئز یئتیره. ائله یالوار ای اللها، ابوالفضل آقا. خدایا، قویما مندن قلبی سینسین غملی سلطانیمین. 35 ایلده بیر یول اولماییب عشقیمده نقصانی. آپارسام مشکیه خیامه، اولار آسوده وجدانی. ولیکن مشکیم اوغلانسا، قالار اللرده دامانی. دئدی: «الله.» ائله مشکی باسیب سینه‌سینه، گلیر خیمه‌لره. دئدی: «خدایا، الیمدن توتماسین، توتما ازل پیمانینه خاطر. سنه یالوارماییر بنده‌ن لب عطشانینه خاطر. نه لیلا، نه ربابین دیده‌ی گریانینه خاطر. الله منه رحم ائیله‌سین، ائیله حسینین حالینه خاطر. آخی قارداشیما سو قول وئرمیشم. آی ابوالفضل، آی ابوالفضل، آی ابوالفضل، آی ابوالفضل.» ائله بو فیکیرده، ائله اؤز-اؤزونه دانیشیر: «ای فقط الله، منی شرمنده ائله‌مه. بالالار یولومو گؤزله‌ییر. رقیه ایندی دهلیزده دوروبدور، الده گئزوزو. حسینین آغلاییر الان حرمده غملی بانوزو. بئشیکده من گلنده جان وئریردی تشنه آغوزو. رباب نه قدرلی ایدی، علی اصغری آرام ائله‌یه بیلمه‌یدی.» ائله آقا بو حالیده گلیر خیمه‌لره. اولا صد حیف. آغلامالی یئرلرینه قالیام. خانیم زهرا اؤزو بو گون الیمیزدن توتاجاق. اولا صد حیف، او مولانی قوشون دور ائله‌دی. امام زمان آقا، مشکی اوخلاندی، یوزه گؤزلری قان یاش ائله‌دی. دایان، باغلادی کوفه‌لی‌لر حضرته چاره یولونو. سالدیلار تنینه اونون ساغ قولونو، سول قولونو. گؤزوندن اوخ ووردولار. باشیندان آهن عمودو ووردولار. امام زمان، گؤزلر دولوب قانلا، دایان، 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 دئییم آغلا. آغانین گؤزوندن قان دولوب، خیمه‌لرین یولونو ایتیریب. ائله یانا-یانا دئدی: «عقاب، منی خیمه‌یه آپارما.» یاندیم، آنا. گؤزلرین قان بورویوب، مرکبی ویلان دولانیر. گؤزلرین قان بورویوب، مرکبی ویلان دولانیر. خیمه‌یه گئتسه بو احوال ایله واویلادیر. هه؟ یالواریر مرکبینه، خیمه‌سرادان اوزاق اول. نییه؟ تشنه‌لر گؤرسه منی، روحوما چوخ ایذادیر. عقاب، منی خیمه‌یه آپارما. یوخدور مشکیمده سویوم، خیمه‌سرادان اوزاق اول. اولا شرمنده گؤروم بو اوخ آتان شداد. امام زمان آغا، قوللار بدنده یوخ. آتین اوستدن، اوزو اوسته گلدی یئره، قوشون جمع اولدو. بو بندینه من اؤزوم چوخ آغلامیشام. اونلارین کی جنگده ابوالفضل آغانین قاباغیندان قاچمیشدیلار. ائله کی ابوالفضل آغا ییخیلدی آتدان. دئدیلر: «بیشدی اجل داسی، قول یاسی گلین. آی قاچانلار، قاییدین. آی قاچانلار، قاییدین، ییخدیلار عباسی.» ایکی دنه بورادا قاباقدا بیر حساس یئر وار، اونو دئییب شابیتی وئریم. والله دونیایا دَیر. آی قاچانلار، قاییدین، ییخدیلار عباسی. گلین، دولدو جمعیت ایله نهر ایله میدان آراسی. من بونو هامیزدان سؤال ائله‌یم، بیر غیرتلی آداما دیل یاراسی بیر آزدان چتین اولار. بیری دیل یاراسی ووردو، بیری خنجر یاراسی. باخدی اخیامه، دئدی: «قلبیمی ده غم دلدی، آغا.» ائله یانا-یانا حسینی چاغیر، ای. گل حسین، حضرت زهرا اؤزو ده گلدی، آغا. آغا، گل ننه‌م گلیب، آغا. ائله یانا-یانا دئدی: «قارداش، اؤلویم، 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 اؤلویم.» عیبی یوخ، ابی عبدالله آغا یولوندادیر، ابوالفضل آغانین یولوندا. دایان، حواسین منده اولسون، او کی دئیم حساس یئر، ایکی دنه قالایام ها، بودور باخ. 34 ایل، 34 ایل، قارداش بونا دئیر، باخ. 34 ایل حسینین محضرینده زندگی ائله‌دی. آمما بیر دفعه قارداش چاغیرمادی. او زمان کی آتین اوستدن یئره گلنده یانا-یانا دئدی: «قارداش، اؤلویم، اؤلویم.» بودور، باخ، دایان، دایان، دایان. زینب دئییر، زینب دئییر: گؤردوم تلین اوستونده حسینیم اول بیر خوشحال اولدو. اوندان رنگی سارالدی. سن نییه بو حالا قالیبسان، قارداش؟ دئدی: «باجی، 34 ایلدیر بیر سؤزون آرزوسوندا ایدیم، اونو ائشیتمیشم. باجی، آغلا، سون بونا آغلا. سوزش لحنی علمداریمده داغ داش سسله‌نیر. باجی، هئچ منه قارداش دئمزدی. ایندی قارداش سسله‌نیر. آی قارداش، آی قارداش، آی قارداش. جانیم سنه قوربان. آی حسینه آغلایانلار. آی دردین گؤتوروب حسینین عزاسینا گلنلر. آی مریضی اولانلار. آی گشت‌گذاری‌یه گلنلر. هئچ منه قارداش دئمزدی، ایندی قارداش سسله‌نیر. گلدی قارداش بالینینه. نه حالتده؟ بیلمه‌یم، بورادا بیر سؤز وار، طاقتین وار یا یوخ، بونو ائشیده‌سن. امام زمان آقا، اؤزون منی باغیشلا بو بندیده. چوخ آجیق بیر روضه‌دیر، چوخ آجیق بیر شعردیر. منی باغیشلا آقا، بئله باشیوا دولانیم آقا. بیلیرم الان اؤزون ده جدیمین عزاسیندا یانا-یانا دئییرسن: دوشمنی نامرد اولان آقام لای لای. آقام لای لای، آقام لای لای، آقام لای لای. گلدی بالینینه. بویوردو کی، ابوالفضل حسینه، پیمانه‌ی بو عشقه شاهد علمدیر، قارداش. آیریلمایان بدندن تنها قدمدیر، قارداش. پیشوازیوا گلردیم، قوللار قلمدیر، قارداش. حیات. فکر ائله‌دیم کی، الان اصغر اؤلوب ییخیلدی. یانارام، آی، آمان، آی، آمان، آی، آمان، آی، آمان، آی. او کی دئین بودور. گلدی ابوالفضلین بالینینه. یارالی باشین آلدی دیزی اوسته. اوزون قویدو ابوالفضلین قانلی اوزونه. دئدی: «عباس، گؤرورم گؤزووه اوخ وورورلار، نئینک؟ باشیندان آغ علم‌او دییب، نئینک؟ بالالاریم سنه قوربان، آی قارداش، آمما سندن بیر سؤالیم وار، ابوالفضل.» نمنه‌دیر سؤالی؟ عباس، فرمایش ائتدی: «شه یانیرام بو ملالیوه.» نیه یانیر؟ ابوالفضل، سؤیله گؤروم، نه گلدی او زیبا جمالیوه؟ آخی اوزووه نه گلیب، آی قارداش؟ عرض ائیله‌دی: «شها دئیه‌رم، لیک غم یئمه. گوزل، سن بیلنن بو مسئله‌نی زینبه دئمه.» بو بند اوره‌ییمی یاندیریر. عرض ائیله‌دی: «شها دئیه‌رم، لیک غم یئمه. سن بیلنن، سن بیلنن بو مسئله‌نی زینبه دئمه.» نییه؟ آخی باجیم دؤزه بیلمز. باجی قارداشین راضی اولماز دیرناغینا داش دیه. سن بیلنن بو مسئله‌نی زینبه دئمه. آغلا، سون بونا آغلا. امام زمان، اؤزون منی باغیشلا. دئدی: «حسین، یاره دیر، بو رسم ایدی سردار جنگیده. دئییم، یاره دیر، بو رسم ایدی سردار جنگیده. آخی آتدان دوشنده قالدی آیاغیم اوزنگیده.» بیر ده تکرار ائلرم، آغلار گؤزووه قوربان اولوم. دال بندینده دئییم، شاهدی وئریم. سیز بیل زهرا، مریضلری ده یاددان چیخارتمایین. یازیب 5 ایلدیر مریضم، تهراندان گلمیشم شفاخانه‌ی حضرت ابوالفضل آغایا. دئییبلر، اردبیلده آغامین یازی باشلانیر. بیر جاواندی، اؤزو اَیلشیب بورادا، کیمین درمانی اولور؟ الله، چوخ التماس دعا ائله‌ین وار، من بونون آغزینی دئییم. ابوالفضل، اؤزون گؤز، قانلی گؤزلرینن بو مجلسه نظر ائله، آغا. سن، سن، یاره دَیر بو رسمی‌دیر سردار جنگیده. ایسته‌ییرسن بیله‌سن اوزومه نه اولوب؟ قارداش، آتدان دوشنده قالدی آیاغیم اوزنگیده. حسین، مرکب دولاندیریبدی منی، قانا بورونموشم. آند اولا ننه‌م زهرایا، آتدان دوشنده توپراغین اوسته سورونموشم، آی قارداشیم. قوربان اولوم سیزه، بو شابیته ده جاواب وئررسینیز. الله هامیمیزا اجر وئرسین ان‌شاءالله. ابا.